Arpan Bayubandrup bahwa sepupu kuburan ini yaitu Bapak Tua Taiman Karo Mbok Tua Asmana kuburan ini. Bapak Tua Taiman kebutan kebutan sepetan kan pun kok tuntu asli sepuh ya akhirnya sepuh sing asli demah anaknya ini kekuburan umum Bapak Tua Taib anaknya Bapak Tua Taib karo sombaku anaknya ini kekuburan umum karena nah ceritanya sisilnya makanya Bapak Tua Taib itu 7 bersaudara pitu rakyat teko asale ana ning kampung Cimohong Bumiayu sing telu lahir ning Cimohong mati ning Cimohong sing telu lah sing lima ninggalaken desane dhewek ninggalaken desa Cimohong yaiku ning Kabupaten Kendal tepatnya iku ning desa Purwosari Siji yang mondok di Purwosari tahun 71 arane Nyimas Kana ngaku bahwa Nyimas Kana itu tunggal putu karo Bapak Taiman karo Mbak Asia lah terus sing loro ning Kabupaten Cirebon tepatnya yaitu di desa Tunjang Arjawinangun arane sing lanang arane Rozali sing wadon arane Wafia Rozali ning arepe kepala desa Jundang terima jual beli mesin iku pada waktu mondok ning Arjawinangun tahun 70 iku arwah Rozali karo Wafia iku ngaku yen bahwa jong yang katem ku sedulur isun lah terus sing loro meneng ning Sukawera Nyimas Tiyah karo Bapak Tua Taib sing siji ning Silamaya lah anake sing pernah ning Sukawera pada waktu tahun 80-an ta ya sing arane Nyimuna sing yang lagu-lagu kereng-kereng pujian kah ngomongnya kok belum pasti sedulure inyong ceritane mang Sukawera dolan mengubah lagi lara mata malah sampai ngomongnya ngimpi waduh ya. Ceritane lah bakal Bapak Tua Taib karo Nyimas Tiyah Nyimas Tiyah ku nurunakan bakal dijuhat wasurtina waratina waratina wadah ku mantromo go berarti mantromo lu masih rakyat karo karo bapak yang habis nah bakane Bapak Taiman turunakne wa mutimah alias Maimunah ku kuburan ku nomor loro bu sing wetan bu tunggu patepe anaknya Bapak Taiman mung seden bok itu anaknya Mani Asmana Bapak Tua Taiman oli karo Nyai Kaksa wong Balapusu Bumiayu nah terus Nyikarmi dadi Mbak Asia. Tapi ku bawa tata itu Mbak Asia. Jadi Nyikarmi A, Bapak Tata Iman. Nyikarmi A orang keturunan. Nabi Asia, mau kah nurunakannya siapa? Bapak At, Bapak Nikani. Wami At, Bapak Nepahrudin. Oh, jadi Kang Anu, Bapak Inin, Bapak Ne Agus ini boleh gua masni manene kadetiman nah tadi gua mustaja nah terus gua kasih tanam gua anak gua asti ya nah bakal patah imane nur nakene ya mau kah bu ima alias Maimunah ya. Terus gua mas amah bapaknya manene selamat bu nah terus gua kasih wasi terus gua kadima terus reang sini iya
lawan ngamen sing momet sing sesepuh sing bok sing mana at mana bapak tuana a sesepuh aku itu berarti wong bener golongan yang kono jadi wong andi makaya bapak tuamu sing ku bapak jalas terukahanan nawe tu meme tiga sampai tuang sabarang kidul sawai sawai timaskat mungkin ini Kang Mulyadi. Jadi turunan wong wong sini turunan wong tampil jelas sih turunan wong kaya. Pak Bapak Tua Taib ya terukahane bikin ke sampai termasuk tanah pejaratan. Lah terus Bapak Tua Taib anak pertama arane Musonib. Musonib ku bahasa Arab pengertiannya artinya pengarang kitab. Jadi berarti Bapak Tua Nekoku lor-lor ini bener-bener wong ahli agama. Jadi lamun anak putune orang gelem ibadah kah? Ada coba-coba lubang seneng kualat. Coba bapak tuan aku kong bener. Dukonon. Jadi mulane ada putus asa bukan ya bukan baik anak putune anak sing jadi wong bener-bener pinter ilmu agama turunan bapak tuane sapa guru nengana ning ning bumi ayu memang pengen wong gedean bumi baru mong kenyataan dunia pada waktu itu korat gue dari ini bubar kok konon jadi mulanya ada putus asa jadi nyenrean kok itu masih keturun mau keturunan yang wong bener gue konon kok gelem kaya si radan tua sekakang reang orang bisa jelasakan ambil ya Astaghfirullahaladzim Sumailar wahai abadina wa abaya abadina wa umatina wa umadu umatina abadina usina wa khanina wa ulatina wa amatina wa amatina wa sayyikhina wa sayyikhina wa lizam usina wa muslimat wa al-mu'inina wa al-mu'ina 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 wa usulihim wa furu'ihim wa azwajihim wa dhurriyyatihim ajma'in sayyidillahi lahum al-fatiha alhamdulillahi rabbil alamin Allahu Akbar La ilaha illallah Allahu Akbar Wa lillahi al-hamd Bismillahirrahmanirrahim Qul huwallahu ahad Allahu samad Lam yalid wa lam yulad Wa lam yakul lahu kufuwan ahad Bismillahirrahmanirrahim Qul huwallahu ahad Allahu samad Lam yalid wa lam yulad Wa lam yakul lahu kufuwan ahad Bismillahirrahmanirrahim Bismillahirrahmanirrahim Qul huwallahu ahad Allahu samad Lam yalid wa lam yulad Wa lam yakul lahu kufuwan ahad Bismillahirrahmanirrahim Qul huwallahu ahad Allahu samad Lam yalid wa lam yulad Wa lam yakul lahu kufuwan ahad Bismillahirrahmanirrahim Qul huwallahu ahad Allahu samad Lam yalid wa lam yulad Wa lam yakul lahu kufuwan ahad Bismillahirrahmanirrahim Qul huwallahu ahad Allahu samad
ولم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا. الله أكبر. لا إله إلا الله. الله أكبر. ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. الله أكبر. لا إله إلا الله. الله أكبر. ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ بالله من جنات الله من شر الوسواس الخناس. على يدي من جنة الجنة والناس. الله أكبر. لا إله إلا الله. الله أكبر. ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم. لا تأخذه سنة ولا نوم. له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وَلَيَجْزِيَنَّ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ وَمَا يَئُودُهُ حِفْظُهُمَا وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ. لا إكراه في الدين من الغي. فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. الله أكبر. الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياءهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك الذين خلقوا خلقون لله ما في السماوات وما في الأرض وإن كنتم ما في أنفسكم فقولوا يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون قل من آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا وآمنا ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إسرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا وارحمنا واعف عنا واغفر لنا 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 وارحمنا وارحمنا واغفر لنا على القوم الكافرين ارحمنا يا ارحم الراحمين ارحمنا يا
ارحم الراحمين ارحمنا يا ارحم الراحمين ارحمنا يا ارحم الراحمين ارحمنا يا ارحم الراحمين ارحمنا يا ارحم الراحمين ارحمنا يا ارحم الراحمين رحمه الله وبركاته عليكم على البيت انه حميد مجيد انما يريد الله ليذيقكم رجال البيت ويطهركم تطهيرا ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما فسلم رضي الله تبارك وتعالى قول سادتنا اصحاب رسول الله اجمعين حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير لا حول ولا قوة إلا بالله العلي العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم نويت ذكري تقربا إلى الله وخروجا من جمع المعاصي أفضل ذكري فاعلم أنه لا إله إلا الله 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 الله سيدنا محمد رسول الله لا إله إلا الله سيدنا محمد رسول الله اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد
محمد يا ربي صل عليه وسلم. اللهم صل على سيدنا محمد يا ربي صل عليه وسلم. سبحان الله وبحمده سبحان الله العظيم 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 سبحان الله وبحمده سبحان الله سبحان الله وبحمده سبحان الله العظيم. اللهم صل على سيدنا محمد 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 اللهم صل على سيدنا اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على حبيبك اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين. اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين. أستغفر الله العظيم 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 إن الله غفور رحيم. الله الكافي ربنا الكافي وصلنا الكافي وجدنا الكافي لكل كافي كفانا الكافي ونعم الكافي الحمد لله. الله الكافي ربنا الكافي وصلنا الكافي وجدنا الكافي لكل كافي كفانا الكافي
ربي ونعم الكافي العن لله الله الكافي ربنا الكافي قصدنا الكافي وجدنا الكافي لكل الكافي كفر الكافي ونعم اللهم صل وسلم على سيدنا وحبيبنا وشفيعنا وسيدنا ومولانا محمد سيد الاولين والاخرين وسلم ورحمه الله تبارك وتعالى عن كل شيء اجمعين امين الحمد لله رب العالمين حمدا كثيرا الحمد لله يا ربنا لك الحمد كما ينبغي لجميع عبادك اللهم صل على سيدنا محمد اللهم تقبل واكرم سبب ما قلنا ولا اله الا الله كما سبحنا الله وبحمده لما قرنا من القران كما صلينا على سيدنا محمد صلى الله عليه وسلم وسلم وبركه شامله الى حضرته وسلم والى ارواح سادتنا وصحب رسولنا صالحين وجميع الاولياء والمؤمنين اما انك على كل شيء قدير والى الروح سيدنا الباقي المقدم وحبيبنا والى ارواح ابائنا وابائكم ومحبتنا ومحبتنا ومحبتكم وامتنا وامتكم واحمرنا واخواننا واخواننا وخالتكم ولمن احسن الينا واليكم ولجميع القبور من المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات نحونا حسنا إلى أرواح المرحومين والمرحومات أهل القبور وأصولهم وفروعهم وعلى أجمعين اللهم أكرم أباهم إليهم اللهم اجعل حجابا لهم من النار وأمنا لهم من النار اللهم إنا نسألك أن تحور ما جلنا بهم اللهم أكرم رجلهم وأشهد من صلاهم ونظر قبرهم ونظر قبرهم ونظر قبرهم اللهم أدهم الجنة وأعذهم من عذاب الخلد اللهم لا تحرم ما أجرهم ولا تحرم ولهم اللهم اجعل قبورهم روضة من رياض الجنة اللهم اجعل رحمة ونعمة على جميع القبور من المسلمين والمسلمات والمؤمنات وضعف لهم الحسنات وكفر عنهم السيئات وادخلنا الجنة مع الآباء والأولياء والشهداء والسلام عليهم يا رب العالمين اللهم إنا نسألك يا الله ببركة هذه الحالة المكرمة وبكرامة وبركة والشكرة الفاتحة أن تجعلنا وأهلنا وأولادنا من أهل العلم والخير ولا تجعلنا وإياهم من أيسار وضير اللهم بارك وسلم وبارك وأن تجعلنا يا الله أمرًا طيبًا وجدًا صحيحًا وإيمانًا نافعًا وعملا صالحا متقبلا ورزقا كثيرا واسعا مباركا ورزقا كثيرا واسعا مباركا ورزقا كثيرا واسعا مباركا اللهم انا نسالك ايماننا في حياتنا وان كان ماتنا فاجعلنا انك على كل شيء قدير ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين وصلى الله على سيدنا محمد النبي صلى الله عليه وسلم
سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين سبحان لهم الفاتحة الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين يا تنابض يا رب العالمين آمين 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 آ